کوئی ساوے گھا ماہیا، کوئی ساوے گھا ماہیا، لکھ سمجھایا سی۔ ڈر گیا، نسن لگیا کیونکہ اس اپنی جان سی پیاری ہے۔ السلام علیکم ویورز، امید کرنے آں تساں سارے دوست بھیناں بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ تساں تکنے پے او اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے اج تساں نی خدمت چ اک نویں ویڈیو نال حاضر ہوئے آں۔ تے اج اساں اس ٹائم موجود آں پدری نے مقام۔ کدی اکھ رووے، کدی دل رووے، اتے چپ نہ کراوے۔ اک خوبصورت جا گاؤں ہے پدری، جنہیں اج اساں ڈرون کوریج کرساں پدری گاؤں نی وی۔ پردیس نہ جاوے کوئی۔ تے نال تساں کی اج اک خاص چیز دساں گے، اس پدری گاؤں نے اندر اکثر جنگلی مور تکنے واسطے لبنے۔ انہاں نے گھراں نے کول، انہاں نے جیہڑے کھیت وغیرہ اتھے، گھومنے پھرنے نظر آنے۔ ماشاءاللہ کتنے زیادہ مور ہن۔ تکنے سو کہ تک ہے نس پے۔ اے نال اے تسی نظر آنا پیا سی بیک پر اک خوبصورت تے گھنا جنگل ہے۔ ٹھیک ہے، اس وچ اکثر اتھوں انہاں موراں وغیرہ نیاں آوازاں آنیاں رہنیاں۔ ماشاءاللہ، کتنا خوبصورت مور ہے۔ ٹھیک ہے، تے اج چلنے آں، کیونکہ میں پہلے وی اک واری آیا ساں تے جنگلی مور وغیرہ تکے سن، لیکن اس ٹائم اساں فوٹو شوٹو چھکے سن، لیکن ویڈیو وغیرہ نہیں سی بنائی، کیونکہ اس ٹائم میں یوٹیوب چینل نہیں سی میرا۔ ٹھیک ہے، تے اج میں بہت ٹائم تو اے پلان بنانا پیا ساں کہ پدری نا میں وزٹ کرساں، تے اس گاؤں نا ہی ڈرون کوریج وی کرساں، تے جیہڑے اتھے جنگلی مور وغیرہ پھرنے ترنے، انہاں کی وی کوریج کرساں، انہاں کی کیپچر کراں گا۔ ٹھیک ہے، تے ویسے وی اتھے نے جیہڑے نا کئی بندے اساں کی ریکویسٹ وی کر رہے سن کہ پدری گاؤں نی وی ڈرون ویڈیو بناؤ۔ تے اج چلو انہاں نی ریکویسٹ پر وی اساں عمل کرنے آں۔ تے چلو انہاں کی وی جیہڑے اتھے نے بھیناں بھرا پردیس بیٹھے نے، چلو اپنے علاقے نا وی وزٹ کرن سن۔ ماشاءاللہ دساں گے، باقی وی سبھاں ایریاں پھرے آں، لیکن اے پدری گاؤں اس واسطے خوبصورت ہے کہ اک تے ٹاپ جگہ ہے، ٹھیک ہے، اچی جگہ پر ہے۔ اتھے گھنا جنگل ہے، تے ہر طرح نے جنگلی پرندے وغیرہ پائے جانے نے، رنگ رنگاں نے، ٹھیک ہے۔ تے اتھے ہور چھوڑ کے گرمیاں وچ اتنی ٹھنڈی ہوا چلنی ہے، اتنا خوبصورت سین ہونا ہے۔ اس حساب سے بیک پر تکنے سو ماشاءاللہ کتنے خوبصورت چیڑ نے درخت نظر آنے پے ہوسن۔ تے باقی اس سائیڈ پر اوپر گاؤں ہے۔ تے ہن چلنے آں۔ تے پہلے جلی تساں کی وزٹ کراں گے، جے اگر اس ٹائم اساں کی کھیتاں وچ جنگلی مور وغیرہ لب گئے، تے فیر تاں تساں کی او دساں گے، تے جے نہ لبھے تے فیر بدقسمتی ہے۔ چلو انشاءاللہ میں یقین ہے، کیونکہ اس ٹائم اکثر سننے وچ آیا ہے کہ اساں کی اک بھائی نے، او آخنے نے کہ اتھے اس ٹائم نکلنے ہونے تے کھیتاں وچ آنے ہونے۔ تے چلنے آں مزید، تساں اگے جلی وزٹ کرانے آں۔ ہاں جی ویورز، اساں پدری گاؤں نے اندر انٹر ہوئے آں، ٹھیک ہے، اتھے پجے آں۔ تے نیچے کھیت وغیرہ تساں نظر آنے پے ہوسن۔ تے انہاں کھیتاں چ بایا جانا کہ اتھے جنگلی مور قریب ترین گھراں نے آنے، ٹھیک ہے۔ تے 2، 2:30 بجے نال آنے، ہلے 1 گھنٹہ ہویا ہے، ٹھیک ہے۔ تے اس تو پہلے اساں سوچیا کیونکہ ڈرون اڑا گئے، تے اس پدری گاؤں نے تساں کی پہلے ڈرون شاٹ دسنے آں۔ او سپیشلی جیہڑے اتھے نے بھیناں بھرا پردیسی بیٹھے نے، چلو انہاں کی وی چلو خوشی ہووے، انہاں نا گاؤں وی او آپوں پردیسی بہ تک لون۔ تے اس تو بعد فیر اساں تساں کی اتھے نیچے چلاں گے پیدل، تے اتھے وزٹ کرساں، تے تساں جنگلی مور وغیرہ وی دساں گے، ٹھیک ہے۔ تے ہن ڈرون اڑانے آں، تے تساں کی اس پدری گاؤں نے جیہڑا نا وزٹ کرانے آں۔ پدری گاؤں چھوٹا جیا ہے، تقریباً میرے خیال 15، 20 گھر ہن اتھے، ٹھیک ہے، چھوٹا جیا گاؤں ہے۔ تے اس نے ارد گرد ماشاءاللہ بہت ہی خوبصورت سینری ہے۔ اس سائیڈ پر کیمرہ مین اگر مارن، تکنے سو کہ کتنی خوبصورت پہاڑیاں نظر آنیاں پیاں۔ تے باقی تساں کی ڈرون نال اے باقی چیز تساں سین چیک کراں گے، خوبصورتی زیادہ ڈرون نال تساں نظر آسی۔ چلو ہن ڈرون ڈارنے آں تے تساں کی اتھے نے خوبصورت جے سین چیک کرانے آں۔ کوئی گلیاں چھڈ کے سجناں نوں، پردیس نہ جاوے کوئی، پردیس نہ جاوے کوئی۔ کوٹھے تے مائی کوٹڑا تے کوٹھے سکدی رے، اساں لوائیاں مہندیاں توں ماہیا آ کے ویکھ، اساں لوائیاں مہندیاں توں ماہیا آ کے ویکھ۔ کوئی جوڑا لالاں دا اللہ ملاوے گا، مائی وچھڑیاں سالاں دا، مائی وچھڑیاں سالاں دا، مائی وچھڑیاں سالاں۔ پردیس نہ جاوے کوئی، پردیس نہ جاوے کوئی۔ کوٹھے تے مائی کوٹڑا تے کوٹھے سکدے پے۔ نال مدانیاں دودھ پئی رڑکاں کانوں لایا دے۔ نال مدانیاں دودھ پئی رڑکاں کانوں لایا دے۔ کوئی گڈیاں دا دھوم آیا، اوتھے جا وسیے۔ جتھے وسدا اے توں ماہیا، جتھے وسدا اے توں ماہیا، جتھے وسدا اے توں ماہیا۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ مینوں وچ پردیس جدائی بڑا رلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ دیس بیگانے ماں نہیں لبھدی، جنتاں ورگی تھاں نہیں لبھدی۔ دیس بیگانے ماں نہیں لبھدی، جنتاں ورگی تھاں نہیں لبھدی۔ وچھڑی ہوئی کونج دے وانگوں جند کرلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ ہر ویلے ماں دیندی دلاسے، رہن دعاواں میرے آسے پاسے۔ ہر ویلے ماں دیندی دلاسے، رہن دعاواں میرے آسے پاسے۔ نعیم گجراتی ٹر چلیے، ہن ماں بلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ شالا وو پردیسی کوئی نہ ہووے، حال وو پردیسی کوئی نہ ہووے۔ وچ چٹے دن اگ لاواں اس پردیس نوں، اجو اج ٹر جاواں اپنے میں دیس نوں۔ میرے وانگوں ہنجواں نوں کوئی نہ پرووے، شالا وو پردیسی کوئی نہ ہووے، حال وو پردیسی کوئی نہ ہووے۔ ہاں جی ویورز، فائنلی اساں پدری گاؤں نے خوبصورت جے ڈرون شاٹ بنائے۔ تے تساں کی آکھیا سی کہ اساں تساں کی جنگلی مور وغیرہ دساں گے۔ تے انہاں نا ٹائم ہے، تے اس ٹائم نے مطابق جنگلی مور انہاں کھیتاں وچ آ گئے، ٹھیک ہے۔ تے تساں کی میں بیک کیمرے چیک کرانا، تے اسی تک نس نہ گئے، تے مکمل تساں کی خوبصورت ویو کراں گے۔ انشاءاللہ تساں کی یہ چیز پسند آوے گی۔ تساں میں بیک کیمرے چیک کرانا۔ تساں ماشاءاللہ تکنے سو کتنے خوبصورت اتھے کھیت ہن، ٹھیک ہے۔ ایک اساں کیمرہ مین اس سائیڈ تے بھیج چھوڑے، تے جے اس سائیڈ پر اگر جانے تے اس سائیڈ پر او کوریج کرسن، تے اس سائیڈ پر اساں کرساں۔ تے مور ویسے ایک جگہ اتھے بیٹھے ہن، تے کھیتاں وچ اتھے بن وی ہن۔ تے چلو مزید اگے جلی کے تساں چیک کرانے آں۔ تے اے خوبصورت جگہ ہے پدری، جتھے جنگلی مور کثرت نال پائے جانے۔ تے اتھے شکار پر بہت پابندی ہے، ٹھیک ہے، کسے بندے کی یہ شکار نہیں کرن دینے، اسے وجہ تو اتھے مور جڑے نے زیادہ تعداد وچ پائے جانے، ٹھیک ہے۔ انہاں نے گھراں نے کول آئے ہونے۔ تے باقی سر پر او نیچے ایک مور نظر آ گیا، تساں میں تھوڑا جہا زوم کر چیک کرانا، لیکن تھوڑا قریب جلنے آں، پھر زیادہ نہیں گھڑیاں ختم ہوئی جان، لیکن موراں کی پتہ لگ گیا کہ کوئی بندہ آ گیا۔ اے تکنے سو ماشاءاللہ کتنے زیادہ مور ہن۔ تکنے سو کہ تک نس پے تے کتنے پھرنے پے۔ اس سائیڈ پہ بہت زیادہ ہن، ٹھیک ہے۔ کوشش کرنے آں کہ تساں کی قریب تو جا چیک کراں۔ مور وغیرہ ہوئے، او جانے اڈر گئے۔ پر اس سائیڈ تے بھی ایک مور ہے، لیکن میں تکنا یہ ساتھ ہی او اپنی سپیڈ چ ہو گیا۔ تکسو، تکنے سو ماشاءاللہ کتنا خوبصورت مور ہے، ٹھیک ہے۔ ہن یہ ڈر گیا، نسن گیا کیونکہ اس اپنی جان سی پیاری ہے، ٹھیک ہے۔ تکنے سو ماشاءاللہ کتنا خوبصورت ہے، ٹھیک ہے۔ باقی نسی گئے، پر اتھے بہت سارے مور ہن۔ اے تھلے تساں میں نیکسٹ اگلی سائیڈ پر چیک کرانا، دوڑ کے جانا پیسی۔ اے تکنے سو جی کتنے مور ہن، ٹھیک ہے، اڈر گئے باقی وہ۔ یہ اس سائیڈ پر کیا ہے، یہ اڈرنا ہے، اے اڈر گیا، ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے ایک اور اڈر رہے اس سائیڈ پر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت، بہت خوبصورت۔ کیونکہ بندے کی تک ڈر جانے کہ خبر کیاں بندہ پچھے آنا پیا۔ تے اتھے شکار پر سخت پابندی ہے، سخت۔ اے کسے اپنے بندے کی بھی نہیں شکار کرن دینے اس طرح۔ اتھے اپنے گراؤنڈ نے بندے بھی نہیں کرن دینے شکار، کچھ بھی ہو جائے۔ اس تکنے سو کہ ماشاءاللہ درخت پر اونچائی پر بیٹھے ہے۔ اے تکنے سو۔ اے جا رہا ہے۔ اے اس سائیڈ پر بھی اڈ رہا ہے۔ اے جی تکنے۔ ماشاءاللہ۔ ہاں جی ویورز، فائنلی اساں پدری گاؤں نے ڈرون شاٹ وغیرہ بنائے ن، ٹھیک ہے، او بھی تساں تکے ن۔ تے مڑ گیا اس تو علاوہ تساں بایا سی کہ اتھے نی ایک خوبصورت چیز ہے جنگلے وچ، جنگلی مور، تے او بھی تساں دساں گے، تے او بھی تساں کی وزٹ کرایا ہے، جنگلی مور وغیرہ بھی تساں تکے ن۔ تے امید کرنے آں کہ اے ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے لاسٹ پر جتنے بھی بھیناں بھرا تکنے پے او، ساریاں کی ایہہ ریکویسٹ کرساں کہ اس پدری گاؤں وچ جنگلی مور تے بہت زیادہ پائے جانے، انہاں نی حفاظت بھی کرو تساں، ٹھیک ہے۔ تے جیہڑے کوئی بندے باہروں شکار واسطے آنے، انہاں یہ دسنا چاہنے آں کہ اتھے 15 تو 20 سال ہو گئے پابندی لگی شکار پر، ٹھیک ہے۔ اس وجہ تو اتھے اتنے مور ہن، ٹھیک ہے، بہت زیادہ انہاں پابندی لائی ہے، اپنا عہد کیتے ہے کہ اتھے شکار نہیں کرن دینا، ٹھیک ہے۔ اس وجہ تو یہ خوبصورتی ہے، اساں علاقے نی یہ خوبصورتی ہے، تے اس خوبصورتی کی بحال رکھو۔ تے کوئی بھی بندہ اگر شکار کرنے واسطے آنا ہے، اس نا فوٹو وغیرہ بنائے نو، اس نا نیٹ پر دسو، تھانہ رپورٹ کرو، ٹھیک ہے۔ تے انہاں کی جیہڑا ہے نا اس چیزا تو روکو۔ امید کرنے اج نی ویڈیو تساں پسند آئی سی۔ تے باقی جتنے بھی بھیناں بھرا تکنے پے ہو، چینل پر نویں ہو، اساں نے چینل کی لازمی سبسکرائب کرے، تے نال دتے بیل نے بٹن کی لازمی پریس کرا کرو، کیونکہ ہر نویں آنے والی کشمیر نی خوبصورتی نی ویڈیو تساں کی نویں تو نویں لبنی رہسی۔ تے ہن دیو اجازت، نیکسٹ ملساں اس تو بھی اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔